اج شادی نا تریا دیہاڑا، یعنی کہ اج ہے ولیمہ، اج ہوسی جی کھانے پینے والا دیہاڑا۔ کس نا سالن ہے جی؟ گوشت ہے، کس نا؟ ککڑے نا؟ بکرا۔ کوئی چاول کھائی رہیا ہے، کوئی کھیر کھائی رہیا ہے، کوئی پالک کھائی رہیا ہے، کوئی گوشت کھائی رہیا ہے۔ اے تے پالک باجی، پالک ختم ہوئی گئی اندر۔ استاد جی، پالک پاؤ۔ استاد جی، گوشت بھی کھائی رہے ہیں، پالک بھی کھائی رہے ہیں، تو ہن کیا کھانا چاہیے؟ میں تے کھیر کھانا، تساں چاول۔ نہیں، کھیر چنگی کون لگنی، پچنی کونی۔ چاول بھی بائی رہے ڈشاں وچ۔ نال دہی نہ ہوئے، چٹنی نہ ہوئے، اے کس طرح ہوئی سکنا جی؟ کھانا کھانے سے بعد عوامی کیا دتا جاسی؟ چاہ۔ چاہ کیڑی؟ کشمیری۔ کشمیری چاہ۔ کشمیری چاہ۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو گھن تے۔ جیسا کہ تساں ماحول تکی سکنے ہو، اے شادی والا ماحول ہے۔ اج شادی نا تریا دیہاڑا، یعنی کہ اج ہے ولیمہ، اج ہوسی جی کھانے پینے والا دیہاڑا۔ تے باقی تساں تکی سکنے ہو، سوٹ پوٹ اساں وی بائی دا آئی گئے ہیں شادی پر۔ تے اجے فی الحال سٹارٹنگ ہے، کرسیاں خالی ہیں۔ تے بیک سائیڈ تساں تکنے ہوسو، بوتلاں شوتلاں ٹہی گیاں، رکابیاں وغیرہ وی جسی آخنے پلیٹاں، او وی ٹہی گیاں۔ میز سجی گیا ہے۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، اللہ شکر، سناؤ۔ اپنا نام سناؤ یا دسو۔ ناں حیدر قربان۔ حیدر قربان۔ جی۔ انگلینڈ سے آئے ہو؟ ہاں، انگلینڈ سے آئے ہیں۔ شادی شرکت کرنے سے؟ ہاں، شادی۔ پہاڑی شادی؟ ہاں، پہاڑی شادی۔ کتنا ٹائم ہوئی گیا سی اتھے آئے ہو؟ ہوئی گئے 3 ہفتے، عمرہ کری تے آئے ساں، 3 ہفتے ہوئی گئے تے ہن تریے نی عمرے واپسی۔ ٹھیک ہو گیا۔ شادی کیسی لگی تساں کی؟ شادی ماشاءاللہ ٹھیک لگی۔ انجوائے کیتی نے شادی؟ ہاں، انجوائے کیتی۔ مانیاں وی سو کیتیاں ہوئیاں؟ ہاں، مانیاں۔ برات وی ہوئی ہے۔ برات وی ہوئی۔ اج شادی نا تریا دیہاڑا۔ ہاں، ولیمہ دیہاڑا۔ تے سب سے زیادہ کیا ایونٹ سو انجوائے کیتا ہے؟ سب سے زیادہ وہ جلسے والا پروگرام ہویا سی، مانیاں دا۔ شیروانی۔ ہاں، شیروانی، وہ انجوائے وہ پسند کیتی نے؟ وہ پسند کیتی۔ ساری شیروانی ماشاءاللہ نائس پروگرام سی۔ ٹھیک ہے۔ نائس ایٹماسفیئر سی، تے سارے انجوائے کیتی۔ شادی وچ سارا یو کے دا ماحول سی یا دیسی ماحول سی؟ نہیں، سارا دیسی ماحول سی۔ دیسی ماحول سی نا؟ واہ۔ اتھا ماحول باہر یو کے چ ہال ہونے اور سسٹم طریقہ کار ہونا۔ تے اے اج کل اے نا کہ سسٹم لوگ جیہڑا نا ہال بک کرانے، ہال یو کے ماحول بنانے۔ یو کے ماحول بنانے۔ اے جیہڑا ہے نا سسٹم، اے گھرا وچ کیتا جی۔ اے پرانا سسٹم ہے۔ ہاں، دیسی ماحول ہے جی۔ اساں یا چیک کراساں ولیمہ اساں، او انشاءاللہ دیسی ماحول والا ہوسی۔ تو تکی سو اتھا ٹیبل جیہڑے ہے نا، او سجے ہوئے۔ ہر ٹیبل نال لگیاں جی 12 کرسیاں۔ ٹوٹل ٹیبل جیہڑے لگے ہوئے نا، او اساں چیک کیتے، او اٹھ لگے ہوئے۔ ہر ٹیبل نال 12 کرسیاں، تقریباً 80 ایک بندے ایک ٹائم اتھا پہنچی سکنے۔ تے باقی ماڑے خیال جیہڑا آیا نا جی، شادی نے بندیاں جیہڑا آرڈر ہے نا، او تقریباً 300 سوں 400 ہونا ہے، کیونکہ پورا انہاں علاقہ جیہڑا ہے نا، خادم آباد نا، انہاں کی آخیا۔ اے تساں تکی سکنے جی، دلہا میاں ہور بیٹھے ہوئے، تے باقی عوام انہاں نے سامنے بیٹھی ہوئی ہے۔ اے او جگہ ہے جتھے کھانے سوں پہلوں انتظار کیتا جانا۔ عوام اتھے جیہڑی آئی ہے نا جی، او کافی دوروں دوروں آئی ہے۔ تساں تکی سکنے ہو، بچے بھی ہے، بوڑھے بھی ہے اور جوان طبقہ بھی ہے، ماشاءاللہ۔ دیگاں شیگاں بھی آئی گیاں۔ پاپا ہور بائی رہے ڈونگیاں وچ سالن۔ کس نا سالن ہے جی؟ گوشت ہے۔ گوشت ہے، کس نا؟ ککڑے نا؟ بکرا، دیسی بکرا سی۔ کالا بکرا سی، چٹا؟ واہ جی، چٹا بکرا۔ واہ، اے پاپا ہور بائی رہے جی۔ بریانی وی، چاول وی بائی رہے ڈشاں وچ۔ ذرا ہن 12 بجی گئے، عوام انتظار کرنی ہے کھانے نا، کیونکہ ولیمے نا جا سسٹم ہونا، او سارا کھانے والا ہی ہونا ہے۔ واہ جی واہ، پاپا ہور سلاد بائی رہے پلیٹاں وچ، تے اندر جولی رہے۔ تے سلاد وچ مولیاں، کھیرے، پیاز، تے سلاد وچ جتنا کچھ ہونا سارا، او سارا کچھ اتھا موجود ہے۔ واہ۔ ساڑے پاپا کپ وچ سجائی رہے۔ کھانا کھانے سے بعد عوامی کیا دتا جاسی؟ چاہ۔ چاہ کیڑی؟ کشمیری۔ کشمیری چاہ۔ کشمیری چاہ۔ واہ جی واہ۔ اے کیا ہے؟ کولر؟ ایک کولر ہی ہے؟ نہ، نہ، ترے پچھے رکھے۔ ترے کولر پچھے بھی پے۔ کھانا کھانے سے بعد عوام اتھے ایسی ہے، کشمیری چاہ بھی پیسی ہے۔ سلونے چاول ہون نال، تے نال دہی نہ ہوئے، چٹنی نہ ہوئے، اے کس طرح ہوئی سکنا جی؟ اے پاپا تساں تکو ہے، ریتا بنائی رہے ڈونگیاں چ، اندر ہن ٹیبلاں سجاسن ہے، دعا ہوسی ہے، دعا سے بعد پھر کھانا جیہڑا ہے نا، او کھلی جاسی ہے۔ آمین۔ اے دا ہن دعا ہون گئی ہے۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الكفر وقنا عذاب القبر وقنا عذاب الفقر وقنا عذاب السكر وقنا عذاب الموت وقنا عذاب الميزان۔ آمين۔ وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ لا إله إلا محمد رسول الله صادق الوعد الأمين۔ وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ اللهم يا قاضي الحاجات، اللهم يا كافي المهمات، اللهم يا رافع الدرجات، اللهم يا حال المشكلات، اللهم يا حال المشكلات، اللهم يا حال المشكلات، اللهم يا شافي الأمراض، اللهم يا شافي الأمراض، اللهم يا شافي الأمراض، اللهم يا مسبب الأسباب، اللهم يا مجيب الدعوات، اللهم يا أرحم الراحمين، ارحمنا يا مولانا إنك أنت التواب الرحيم۔ صلى الله على حبيبه سيدنا محمد وآله وأصحابه أجمعين۔ اے دعا ہن ختم ہوئی گئی جی، ہن ہوسی ہے کھانے نی سٹارٹنگ۔ دعا سوں بعد ہن کھانا سٹارٹ ہوئی گیا، ساری ہن عوام اپنی ڈشاں وچ کھانے شانے بائی رہی ہے، کچھ سالن بائی رہی ہے، کچھ چاول با رہی ہے۔ او جی ایک ہور ٹیبل ہے، اس ٹیبل پر حضرات کھانا شانا کھائی رہے۔ اے سمی صاحب ساڑے نال موجود ہے۔ کیا حال ہے؟ بہو نا سالن صحیح کری تے؟ کافی۔ ہاں ہاں۔ واہ جی واہ۔ ادھر ساڑے نال چاچا ہوری موجود ہے۔ کھانا شانا کھائی رہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اج کدھر آمد ہوئی ہے؟ ادھر شادی پر۔ سارے حضرات کھانا کھانے پے تے تساں کھلتے پے۔ اساں ذرا کنے ٹیبل تکی رہے، چیک کری رہے۔ ٹیبل تکی رہے؟ کوئی چیز تھڑی تاں نہیں گئی؟ تھڑی نہ جائے۔ ہاں ہاں، کھلتے ہوئے کنارے ہی ہو؟ نہ نہ، اے ٹیبل نال کھلتے۔ ہاں، نال کھلتے ہو۔ اور سناؤ؟ اللہ۔ کیسے دن رہے ترے دیہاڑے شادی نے؟ زبردست۔ مزہ آیا؟ بہت زبردست۔ اج کوئی چمک نہیں سہی۔ اج ذرا تھوڑی ڈاؤن ہوئی گئی۔ اتھے بھی حضرات ساڑے کھانا شانا کھائی رہے، اپنی اپنی پسند نا۔ واہ جی واہ، کوئی چاول کھائی رہیا ہے، کوئی کھیر کھائی رہیا ہے، کوئی پالک کھائی رہیا ہے، کوئی گوشت کھائی رہیا ہے۔ السلام علیکم۔ ماما، کیا حال ہے؟ السلام۔ سب ٹھیک ہے؟ اج کدھر پہ گئے ہو؟ بس شادی ہے چوئی پرویز نی۔ چوئی پرویز نی شادی ہے؟ مڑے نی۔ اچھا، مڑے نی۔ میں سمجھا اس کو شادی کری کندی اپنی۔ ہاں۔ اور کیسے دیہاڑے رہے، ترے دیہاڑے؟ جی؟ اج آخری دیہاڑا ہے شادی نا۔ بڑا فرسٹ کلاس نا۔ مزہ آیا؟ اچھا، ایک نکا رہنا پرویز نا، اس نے ہوسی نا۔ ہاں، ہاں، او ساڑے پلہ ہے۔ ہاں۔ اے ساڑے جی ماما۔ نہیں ہو سن نا۔ سارا سسٹم انہاں سنبھالیا سی شادی پر۔ بڑا سوہنا۔ صحیح پختی گئی شادی؟ سوہنی۔ سوہنی۔ اج پالک باجی، پالک ختم ہوئی گئی اندر۔ پالک، استاد جی پالک با۔ پالک با۔ ساڑے بہت بڑے کھرکارے۔ ہاں۔ کس نے؟ اے ہانڈیاں کٹویاں نے۔ کٹویاں نے، اتھا دیگاں نے نا۔ ڈرائیور بھی چنگے گڈی دے۔ صحیح ہے۔ ٹھیک ہو سر جی؟ اج کتنے بندیاں نا آرڈر سی ہے؟ 600 بندے۔ 600 بندے نا۔ تے کیا کیا کھانے چ اج؟ بہت ساریاں ہانڈیاں۔ چھ ست آئٹماں۔ ہاں، چھ ست آئٹماں۔ ادھر، ادھر۔ استاد ہور بزی ہے، ایسا تکو ہے۔ اندروں عوام مکائی رہی چاول، نال چاول شاول بھی بائی رہے۔ تے ماما ساڑے بسم اللہ پڑھی تے چاول بائی رہے، تاکہ برکت پے، مکن نہ، صحیح پختی جائے۔ اے جا ٹیبل لگا نا، اے مروداں نی چھاواں وچ لگا ہوا ہے۔ باقی چانیاں چ بیٹھے، اے جا ٹیبل ہے نا، مروداں نی چھاں۔ اگر کھانا ختم ہوئی جائے، پر امرود ہی نال کھائی کنو ہے۔ واہ جی واہ۔ ایسا تکو ہے، ساڑے کیمرہ مین بھی آئی گئے۔ اے فوٹیج بنان گئے نے ہن۔ سا زوم کری تے بنایا ہے۔ دو چوکیاں سوں بعد ساڑا نمبر آیا جی، اساں سالن شالن بایا۔ تے ہن روٹی کھاساں، بھکھ بڑی ڈاڈھی لگی، دیہاڑی نا ہوئی گئے 2۔ تے 2 جسے ٹائم ہوئی جانا، تے تساں پتہ ہے سر پھرنا ہونا ہے ایک باری۔ گوشت مکیا تے میں آخیا چلو ہن پالک وی نال کھائی کنی ہے۔ پالکا ہی زیادہ چوزا پیا ہوا ہے۔ کیا کریے، پھر وی ساگ لوڑنا پیسی وچوں۔ واہ جی واہ۔ چوزا وی ہے نا جی، ہے نے۔ واہ جی۔ اساں چوزا کھانا، پاپے کیا کھانے پے ہو؟ کھیر۔ کھیر کیسی ہے؟ کھائی تے بے۔ اچھی ہے؟ پسند آئی؟ اے تے پاپے ساڑے ساتھ ساتھ دے رہے نال۔ پالک کھائی رہے۔ ادھر بھی پالک کھائی رہے۔ کیسا لگا ہے کھانا؟ ٹھیک ہے؟ ذرا ہن پورا کھاسو بس ہو نا، سارے بزی ہو۔ استاد جی، گوشت بھی کھائی رہے ہیں، پالک بھی کھائی رہے ہیں، تو ہن کیا کھانا چاہیے نا؟ میں تو کھیر کھانا، تساں چاول۔ نہیں، کھیر چنگی کون لگنی، پچنی کونی۔ پھر میں کیا کھانا چاہیے نا؟ جیڑی کیا پسند ہے، وہ کھائی لو۔ پھر بچنے چاول ہی ہے، نمکین کھائی کنے ہیں۔ سو تو آخیا ہی نہیں کہ بھائی کنو چاول، سونے محلہ ہے آساں میں تے۔ استاد جی کیا ہے؟ بوٹیاں والے چاول سن، بوٹیاں غائب ہی ہیں وچوں۔ بوٹیاں پوری گئیاں۔ پوری گئیاں، بچیاں ہڈیاں ہی یاد آ گئیاں۔ ہن کھانے آں چاول اور ٹیسٹ کری تے بانے عوامی کیسے بنتے۔ پہلے ہی ہن چوکی مکی گئی ہے، تائیں ڈیو گئی نے۔ ماڑے ساتھ چھوڑی نہ کونی۔ گلاس وچ سی۔ چلو جیسا وی ہن بنے دیو گلاسا وچ تاں چوکی نا خاتمہ کرنے ہیں۔ کھانا کھانے سے بعد تک عوام کشمیری چاہ وی گھنی آئی ہے۔ ہاں جی، چاہ پیتی نے؟ چنگی چاہ آ۔ پیو تو اتھے پتہ لگا نا، پیتی آیا کون نے؟ پتی ہے تھوڑی جی۔ ہاں چاچا، سو پیتی ہے چاہ؟ مارو نا چسکی، چسکی مارو۔ او چنگی مندی نہیں تھی ہونی جی یار۔ او چاچا پیو تو تھے نا، پتہ تو لگا نا۔ نہیں تو بندہ نے شکایت کرنا نا، بنا ہے نا، چاہ نہیں صحیح۔ ٹھیک ہے، گزارا کرسی۔ واہ جی واہ۔ تساں؟ چنگی چاہ ہے۔ ہاں۔ صحیح ہے۔ کھانے سے بعد ہونی چاہیے۔ کھانے سے بعد ہونی چاہیے۔ کوئی میوے شیوے پے وچ کونی؟ سکا ہے۔ سکا ہی ہے۔ پانی۔ چلو پانی ہے، نیلا ہونا پیا نا۔ جی، نیلا ہونا۔ ٹھیک ہو گیا۔ سارا کچھ کھادا ہے۔ باقی آخر کشمیری چاہ رہی گئی سی ہے۔ او وی اساں بائی تک گھنی آئے ہاں۔ دسی رہیا ہوئے۔ اے دسو جی۔ اے نہ آخو کہ کپ بھری تو نہیں آندے نے، ادھے ادھے آندے۔ باقی عوام ساری چھوڑے۔ تے باقی اتھا گلاں شلاں کری اساں پتہ لگا تے اے ساڑے سکے۔ ہاں۔ کیا لکھتے؟ رشتے دار۔ رشتے دار۔ رشتے ان کا تو کیا لگنے، اساں رشتے ہوں۔ نہ، نہ، قریبی ہیں۔ قریبی ہے۔ دلدالے تو اساں۔ تے بڑے دوروں ہوئے عوام آئی سی، تے میں چلو انہاں کو شامل کری اوڑاں اپنی انہی ویڈیو وچ۔ ناں دسی اوڑاں اپنا۔ اظہر اقبال سکے ہے، ناں کو پتہ۔ اظہر اقبال دلدالہ۔ نکے نا کیا ناں ہے؟ محمد عثمان۔ محمد عثمان۔ تساں پاپا؟ عمران علی۔ عمران علی۔ فیضان علی۔ فیضان علی۔ دو بھرا ہو؟ داد پوترے۔ داد پوترے۔ نام ملنے جلنے رکھے نے، میں کی بھرا ہاں۔ اساں سارے داد پوترے نام ملنے ہوسن۔ صحیح ہو گیا جی۔ عمر بھی ملنی جلنی ہوسی۔ تقریباً۔ تقریباً۔ تے کس پر آئے ہو؟ نوکر موٹر سائیکل پر۔ موٹر سائیکل پر؟ ہاں۔ تئیں ٹھر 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 کرنے پے ہو۔ نہیں جی، کافی ٹائم نہیں آئے۔ سردی تو نہیں لگی رہی؟ تھوڑی اگلی پہلے ٹائم لگنی رہی۔ کیا فرق محسوس کیتا؟ کشمیر نا موسم تے ادھر نا موسم سیم ہے یا؟ نہ، 19 20 ہے۔ 19 20 ہے۔ ہاں۔ 20 ادھر ہے یا 19 ادھر ہے؟ 20 ادھر ہے، 19 ادھر ہے۔ ادھر زیادہ سردی ہے، ادھر؟ ادھر زیادہ سردی ہے۔ ذرا تھوڑا پہاڑی علاقہ ہے نال۔ پہاڑی علاقہ۔ درخت، ہاں۔ درختاں کی وجہ سے زیادہ ہے۔ ہاں جی، پاپا تساں موٹر سائیکل؟ جی، موٹر سائیکل۔ 70 پہ ہو یا ہونڈے ہو؟ 70 پہ۔ 70، کٹھے ہی آئے نا، کٹھے آئے ہو۔ 70۔ کٹھے۔ یہ کیا موٹر سائیکل پر آئے ہو؟ جی، جی۔ موٹر سائیکل 70 ویسے دھواں کون مارنا، تساں ترے جسا بیٹھے ہو، سب دھواں اس ماریا ہوسی پکا۔ سنگل پسلی پڑی ہے۔ سنگل پسلی، مارے سے زیادہ سنگل ہے۔ او تساں تو زیادہ سنگل ہوئی گئے۔ سنگل نہ نواں موٹر سائیکل ہے نا۔ نواں موٹر سائیکل ہے۔ رننگ ہوئی گئی ہوسی اس نی۔ ہاں، رننگ پوری ہوئی گئی ماڈل ہے۔ باقی اج شادی کھادی نے؟ الحمدللہ، زبردست۔ کیسا لگا ہے؟ بہت شکریہ۔ سوہنی شادی ہوئی گئی؟ ماشاءاللہ، چنگا لگا چو صاحب۔ سوہنی شادی ہوئی گئی؟ کوئی نہیں۔ ٹنگنے دی تیاری کر رہے۔ ترسنے پے۔ سوہنے پاپا؟ کوئی نہیں۔ ہاں، ہاں۔ اے تو یار تھیا ہی دور ہے نا۔ اے پتری یار نا۔ ہاں، ہاں۔ چلو جی، چاہ پینے آں۔ باقی نا پاپیاں نال گپ ہوئی تے بہت اچھا لگا، ساں ملی تے۔ بڑی مہربانی۔ باقی ہن ماڑے لئی عوام نال اجازت کہ نظر آنا سسٹم شسٹم شادی نا ختم ہوئی گیا۔ تے باقی ہن کنے جی عوام اجازت، اس دوران تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے آں۔ تب تک دیو اجازت۔ فی امان اللہ۔